اخیر نقطه، آغالار، بئشینجی نقطه. و هو أنه انسان اگر بیر گناهی ائدنده، قوی بئله دئیه‌ن، افتخار ائتدیسه او گناهدان، ایندی دئییرسن نئجه، آغالار؟ باخیرسان، اؤزو، بیلمم، 10 ایلدیر کلیه‌دن تخرج ائدیب، بیلمم، 15 ایلدیر کلیه‌دن تخرج ائدیب. گلنده، اوتوراندا جماعتی ایله نه دئییر؟ آی آبا، او گون حاقین گئتدی او گونلر. نئجه ایدی او کلیه واختی، نه خوش چیخاردیق قیزلارلا سفره‌یه، یارپاق گتیریردیلر، اوتوراردیق، حنک، شاققا، گولمک، مع الأسف او گونلر گئتدی. حسرت چکیر او گونلره. مع العلم أنه اؤزو ایندی اوتوراندا او گونلر یادینا دوشنده گرک تندم ائتسین. أنه من نئجه حلال حرامین بیلمیردیم، اوتوروردوم قیزلارلا شاققا ائدیردیم، گولوردوم، حنک ائدیردیم، بیر یئرده اوتوروردوق، قالخیردیق، أنه گرک اونا تندم ائتسین. گلسین گرک بابا ننه‌سیندن عتاب ائتسین، دئسین: «بابا، ننه، سیز آلیشدیرمادینیز بیزی حلال حرام. بیز گنجلیگیمیز نه‌دیر؟ حراملا کئچیردیک.» المفروض نه‌دیر؟ عتاب ائتسین. مع العلم اؤزو اوتوروب نه ائدیر، آغالار؟ حسرت چکیر. آوا اونون کیمی گلنده، اوتوراندا دئییر: «یا معود، ایندیکی معنی‌لرده هئچ بیر داد یوخدور. اولکی معنی‌لرده معنا وار ایدی.» اوتوراندا گئرچکدن حقیقت، والله ائشیدیرم بو حقیقتلری. آغا، اوتوراندا اول معنینی دینله‌ینده آیری بیر لذت وار ایدی اؤزونده، آیری بیر معنا وار ایدی اؤزونده، سنی آیری بیر عالمه آپاریردی. ایندیکیلرده هئچ بیر معناسیز بیر معنی‌دیرلر. هه، نییه دئییر، آغالار؟ ایندی اؤزو خو معنی دینله‌میر، واز کئچیب. ولکن بو نه‌دیر؟ بو دئمه‌یی، بو حسرت چکمه‌یی، او گونلر ایکی لذت تاپیردی اؤزونه، اوزرینه نه یازیلیر، آغالار؟ اوزرینه من الکبائر یازیلیر اؤزونه. اوزرینه من الکبائر یازیلیر اؤزونده. باخ، نه دئییر پیغمبر صلوات الله و سلامه علیه؟ دئییر: «من أذنب ذنبا وهو ضاحك دخل النار وهو باك.» فاؤزو گناه ائدیبدیر، بدل ان بأنه نه‌دیر، او ائتدیگی گونلره ییغلاسین، اؤزو نه ائدیر؟ اؤزو حسرت چکیر، اوتوراندا بأنه، کأنه نقبات اوغلو، سندنسه نه‌دیر؟ سندنسه ایگیدلیگین شرح ائدیر، کأنه سندنسه باتارلیغین شئی ذکر ائدیر. اؤزو ده نه‌دیر؟ بأنه ائتدیگی معاصی‌لری ذکر ائدیر، اونا دا حسرت چکیر. إذن آغالار، بو بئش نقطه، وهو انسان اگر اؤزلرینی ائتدیکسه ساییلیر من الکبائر، سریع بیر ذکر ائدیم، سیزین ختم ائدیم. بیرینجی نقطه، وهو أنه انسان اگر گلدیسه، او صغیره‌نی تکرار ائتدیسه، نه‌دیر؟ اصرار ساییلیر. امام صادق دا صلوات الله و سلامه علیه دئییر: «لا صغیرة مع الإصرار.» ایکینجی، انسان اگر گلدیسه، أنه استهانه ائتدیسه، أشد الذنوب، امیرالمؤمنین دئییر، ما استهان به صاحبه. اوچونجو نقطه، وهو أنه انسان اگر عنادلیقلا تمرد ائتدیسه الله تبارک و تعالی‌یا، کما بیر مثال وئردیک، بأنه نه‌دیر؟ الله تبارک و تعالی ایله أنه نه‌دیر؟ ایرریک قوروب، دئییر، منیمله الله تبارک و تعالی بأنه نه‌دیر؟ منیمله ایرریک قوروب، کما بعضی انسانین سؤزونه گؤره. او دؤردونجو نقطه، وهو أنه اگر گلدیسه بیر عنوان قالدیریبدی، آیات دا وئردیک: «یا نساء النبی، من یأت منکن بفاحشة.»